سانگڑا او جی ڈی سی ایل سنجورو فیلڈ ہوتا یعنی مراگش برجم دارک بتک مراگشا آئل فیلڈا کار کنے کے وعدہ پاریزی کام کے جے زور کے بابتا سرپدی دے اگ بتک جتا جتا شعبہ جوانی کارکردگی پیش دار کے سر عباس کا دادو انعام دے اگ بتک مراگشا تران کنانا فیلڈ مینیجر اشوک کمار ایس ایس پی سانگڑ ڈاکٹر فرخ لنجار ہوئی دگرا گشتک کہ حال فیلڈ بیبیت یا دگی شعبئی پا حیال و پرواہ کار کنگا بازی اڑو جنجال الاس بت کنا او جی ڈی سی ایل فیلڈا اموک روچ 2900 بیرل تیل 164 ٹن ایل پی جی گیس کشک بیت کے چرشے ملک آسانگا نپ رسید